لكم على les fondations. En généralité, les fondations sont des ouvrages en béton qui reposent sur le sol et qui sont situés sur les murs et poteaux d'une construction. Éléments porteurs. Ils transmettent au terrain de nombreuses charges. Donc les fondations transmettent des charges au terrain. Ces charges transmises sont dues au poids propre des différentes parties de l'ouvrage. Ça veut dire le poids de l'ouvrage, les murs, les planchers, les dalles et tout ça. Qui sont les charges permanentes. Les charges permanentes. Donc le poids de l'ouvrage, les dalles, les murs et tout ça, qui sont charges permanentes. Deuxième charge, le poids des personnes et des équipements, mobilier, matériel, tout ça, qui sont charge d'exploitation. Deuxième charge. Troisième charge, le poids de la neige et les effets de vent. Le poids de la neige ou les effets de vent, qui sont les surcharges climatiques. Donc, les trois charges qui seront transmises par les fondations au sol. Les trois charges. La charge de l'ouvrage, qui est ma charge permanente, la charge de l'équipement, qui est ma charge d'exploitation, et les surcharges climatiques, la neige, le vent et tout ça. Donc, il existe différents types de fondations. Les éléments déterminants dans le choix d'un type sont principalement هاد جوج الحالات هما اللي كيحددوا ليا النوع تاع الفونداسيون اللي غادي نديرو. يعني لا ناتور ديال لا كونستركسيون، واش عندي اوفراج كبير ولا صغير ولا ميزون انديفيديال ولا شنو عندي، ولا ناتور ديال لو تيران. هاد جوج الحالات هما اللي كيحددوا ليا النوع ديال الفونداسيون اللي غنديرو. واش غتكون عندي فونداسيون سوبرفيسيال ولا فونداسيون سوغادي، ولا هما اللي كيحددوا ليا النوع تاع الفونداسيون. Seules les fondations des maisons individuelles seront traitées ici. هنايا غادي في الدرس قال لك غادي نشرح لكم غير الفونداسيون سوبرفيسيال. Ils sont dites superficielles car leur profondeur de fouille est peu importante. Ça veut dire هذوك les fouilles, la hauteur ديال الفوي صغير. La hauteur ديال الفوي ماشي كبير. Donc la hauteur, on a une hauteur, يعني ما كنزلوش بلي فوي une profondeur صغيرة. Donc la profondeur صغيرة، هذا هو علاش كنسميهم فونداسيون سوبرفيسيال. دونك غنشرح لكم شوية على الفونداسيون سوبرفيسيال. شنو فيها؟ Donc on distingue principalement trois catégories. Donc هاد الفونداسيون سوبرفيسيال فيها trois catégories. بثلاثة كيتسموا فونداسيون سوبرفيسيال. النوع الأول les fondations localisées constituées de semelles isolées اللي فيها semelles isolées مع البوطو. هذا نوع من الفونداسيون سوبرفيسيال. النوع الأول تاع الفونداسيون سوبرفيسيال. النوع الثاني تاع الفونداسيون سوبرفيسيال هما لي فونداسيون كونتيني constituées de semelles filantes. هذا كيكون السميل فيلونت ولو ميور فوق منهم. دونك هذا النوع الثاني تاع الفونداسيون سوبرفيسيال. النوع الثالث تاع الفونداسيون سوبرفيسيال هو لي غادي كي كوفر لا توتاليتي دو باتيمون. دونك وكل هذا تا هو النوع الثالث تا هو كنسميوه فونداسيون سوبرفيسيال. دونك هذا كل نوع كاين الحاله علاش كيدار. دونك بوغ نبدا بالغادي هذا لي سور غادي جينيرال. امتى كنديرو هاد الفونداسيون سوبرفيسيال لي سور غادي جينيرال؟ كنديروها ملي كتكون عندي ان ناب دو ايكيفير وكنحيدو داك لا ناب دو لو سول كيبقى اوميد. دونك بوغ ايفيتي داك لوميديتي ما طلعش ليا لا كونستركسيون كنديرو ان غادي جينيرال بوغ اوغمونتي لا ريزيستانس. دونك هذا النوع الاول اللي كنديرو فيه الغادي جينيرال. النوع الثاني ملي كتكون عندي لا كونستركسيون لا هوتور ديالها بارابور لي ديمونسيون ديالها اي تري امبورطون. لا هوتور ديالها اي تري غروند، يعني عندها بليزيور ايطاج. دونك ملي كتكون عندي لا كونستركسيون عندها بليزيور ايطاج سا فو دير عندها بليزيور شارج، كنديرو ان غادي جينيرال بور ريبارتي لي شارج. دونك ملي كتكون عندي لا كونستركسيون ا بليزيور ايطاج. دونك هذا هو النوع الثاني. بالنسبه لا سميل فيلونت
كنديروها على حسب النوع ديال لو سول، واش لو سول هوموجين واش لو سول هيتروجين، على حسب النوع تاع لو سول كنديرو هاد لا سيميل فيلونس. كاين واحد لو كا اللي كنديرو فيها هاد لا سيميل فيلونس على حساب لا ناتور ديال لو سول. وفي الفيديو الماجي غندير لكم الفونداسيون بروفوند اللي فيها حتى هي حالات، وما تنساوش تابوناو في لاشين باش يوصل لكم الجديد.